Salam البنات ما تكونوا لاباس عليكم كما شفتوا في العنوان je vais partager avec vous quelques achats. J'ai déjà عندي beaucoup de vidéos مفيلميهم قلت ندير المونتاج parce que pour les films تبعيني في Instagram je me concentre en ce moment sur Instagram. Je vous poste تقريبا une vidéo chaque jour. Donc si vous voulez un contenu assez récurrent, n'hésitez pas à تتابعوني تما. Du coup là, il y a beaucoup de vidéos que je voulais mettre. J'ai pas eu encore le temps pour les monter. Mais cette vidéo, بغيت نحطها هي الاولى قبل من كاع les vidéos اللي déjà filmées. علاش parce que je partageais avec vous des حوايج اللي شريت من شيئين que الوقيته اللي كتشوفوا هاد الفيديو ديجا وريتهم لكم البوسين في انستغرام et pour que vous aurez les liens. Du coup je pense que j'ai commencé avec les vêtements. J'ai pas acheté grand chose شي حوايج كانوا ناقصيني mais c'est surtout شريت des accessoires اللي ان احتاجيتهم باش نصور une vidéo في انستغرام. دونك شريت des trucs et قلت نستغل الفرصه خديت des trucs كانوا ناقصيني quelques petits trucs pour ça fait. Donc اول حاجه خديت هما هاد لي بتي ستراس. نورمالمون هادو كيداروا بور لي الضفار وداكشي باش تزوقوا الضفار بالنسبه للبنات اللي تيصاوبوا ضفارهم، ولكن كما كتشوفوا كان عند ضفاري بزاف. دونك غادي نستعملهم هادو شريتهم خصوصا باش نستعملهم بور دي ماكياج. خديت ان سارتيت اللي داير بحال هكذا فيه les papillons. Bien sûr c'est pas pour sortir هاد لي سارتيت اللي غنوريكم غير بوغ دي فيديو غتكونوا عرفتوا اش من فيديو كنهضر عليها. سي لا فيديو ديال لي زيموجي تشالنج. دونك نيت في انستغرام سولتكم شنو هما لي زيموجي اللي بغيتوني نديرهم في لا فيديو et vous avez choisi هاد لي زيموجي اللي غادي ندير. لا بغيتو تشوفوا لا فيديو غتكون في انستغرام. جو سي با واش تلقاوها ديجا او لا مي دو فاصون جايه قريبا باسكو جو لا بريبار. دوكو خديت سارتيت بابيون باسكو غندير ايموجي بابيون. جو سي با واش غادي نخليه سارتيت ولا نحيد لي بابيون. جو في لي كولي سور مون فيزاج. جو في فوار. دونك فوالا. خديت انج. cette fois-ci ماشي انا اللي اختاريت مي سيتي اون امي اللي قالت لي ديري انج. اسم الناس je sais que j'ai des amis اللي متابعيني كيعرفوني من الليسي et tout. Vous savez que je disais tout le temps je suis un ange, je suis un ange. Du coup ça tombait bien parce que une amie قالت لي كنتي كتفرعي لنا راسنا دونك ديري ايموجي انج. et خديت هاد الساعات بور ليموجي ديابل باسكو سبحان الله عندي صحاباتي ظريفين وصحاباتي مسمومين. وحده قالت لي ديري لنا ديابل. دونك فوالا. اي اخر حاجه خديت هاد لي ستراس بور لو فيزاج. هادو غادي نديرهم بور ان ماكياج ديال ديامون. جي اون ايدي سي بور سا كومونديت هذا. اي خديت دي فوسيل اللي كما كتشوفوا كبارين بزاف. سي جوست بور لي ماكياج. جو با بيان سور sortir avec des fossiles comme ça même pour une soirée ولا شي حاجه. Je trouve que c'est assez chargé. Donc mais pour des maquillages هكا فانتازي je trouve que c'est beau. Donc خديت وحدين كانوا بشي اورو. عندهم un large choix et écoutez la qualité ديال البوال vraiment زوينه بزاف. Donc j'étais contente. اول حاجه خديتها خديت هاد لا سانتور هادي. سي اون غروس سانتور pour ceinturer soit des robes soit des chemises. انا خديتها surtout pour une robe. Je pense que je vais vous faire un outfit avec la ceinture sur Instagram. Donc n'hésitez pas à me suivre. et خديت des cuissardes اللي جايين دايرين بحال هكذا. ça aussi c'est pour porter avec des robes. J'ai des robes d'hiver في noir et du coup avec ça passe très bien. هادو واقيلا طاحوا لي بشي 23 ولا 25 كانوا سولدي. et écoutez je les ai portés tout à l'heure pour vous filmer la vidéo ديالهم البوسين. et ils sont vraiment très confortables et ils sont très légers صراحه ما كتحسوش بهم. لبسهم même avec un jean pour vous montrer dans la vidéo et vraiment جو زوينين. donc voilà. et اخر ارتيكل خديت هي هاد لا جوب. عرفتي فوقاش بيني وبين لي جوب جو بونس
صافي ان مومون كنت با بورتي دو جوب. ملي كنت في المغرب كنت جو بورتي، كان ديك الساعه لا مود ديال دوك لي جوب اسي كلاس اللي كانوا واش كيسميوهم لي جوب فلوت واقيلا، كنت كنلبسهم بزاف افيك لي شوميز. مي دوبي جي با بورتي دو جوب حتى بانت لي هادي في شيئين، وقلت غادي زوينه ابورتي افيك ان بول elle est assez longue et des petites bottines et à ceinturer vraiment غادي تجي زوينه حتى هادي. جو بونس جو vais faire un outfit avec في انستغرام. Donc voilà pour les achats Shein. Et en même temps j'avais commandé, j'avais passé une petite commande Maki Beauty كيما العاده. et خديت هاد الغوماج كوربوريل من عند هاد لا مارك هادي اللي بريحه الكاكاو. vous savez que j'ai adoré le shampoing. du coup لقيت الغوماج je me suis dit c'est sûr ce qui غادي تجربي. j'ai pas encore essayé sous la douche mais déjà ريحته زوينه. ce soir je vais l'essayer je pense et je vous en donner des nouvelles واش il est efficace ou pas, mais de toute façon ils sont très très bons. خديت هاد البلوش هذا من عند سليك. هاد لاكام ديجا مجربه، ديجا كنت شريت من عندهم واحد لي دو. هذا سميتو النمره ديالو 922 اي لا كولور ديالو جاي داير بحال هكذا. il est complètement mat ما فيه لا بايت لا والو، mais c'est des couleurs que j'apprécie le printemps été. et donc je l'ai commandé, il était soldé وزعمت عليه خديته. donc voilà. خديت هاد لو برودوي اللي هو en même temps كديروه في لي جو وفي لي ليفر et من عند نيكس. انا جو بونس جو برينسيبالمون utiliser pour les lèvres كيجي داير بحال هكذا، mais je vais l'essayer pour les joues, je vais voir. et la couleur diallo vraiment زوينه. je l'ai swatché vite fait et il était vraiment très très bien. et من عند ريفولوسيون برو خديت هاد لو جامبو اللي النمره ديالو انفونتيف ماشي نمره سميه. et la couleur diallo ما swatché لكم الاخر je vais le swatcher. c'est un crayon pour les lèvres et ça aussi كان مكتوب يمكن تستعملوه sur les joues. je pense moi je vais l'utiliser sur les lèvres. c'est un rouge assez vif كما كيبان لكم. et il était, quand je l'ai swatché sur les lèvres il était assez confortable. غندير لكم un petit swatch ديال هذا باش تبان لكم la couleur. voilà. هذا par contre il est crème donc il n'est pas complètement mat. et خديت ان انتي سام. خديت هاد لانستون انتياج خديته في النمره 02 نيود باسكو جو فولي ليسي افيك لو فون دو تان. هذا راه كان دار البزم شحال هادي شحال كاع توت يوتيوبرز كي سو ريسبكتي كان عندها هاد لانتي سام سوف مو. دونك خديته juste pour compléter la routine ديال la routine teint avec le fond de teint. donc voilà, je vous en dirai des nouvelles mais je pense qu'il est bien vu que tout le monde l'aimait. je pense que راه مزيان. et اخر حاجه خديت هي هاد لا بتيت باليت من W7 et كنت باغا ناخذ لي 3. خرجوا 3 في لي طون باستيل كون سافي كيديروا بزاف لي جوب ديال هدى بيوتي. خرجت هادي وحده في الفا وحده في الخضر وحده في وقيله ديال القوقيه. كاينه وحده نو هادي الغوص، كاينه وحده اخرى قوقيه. فريمون هاد لا مارك W7 كيديروا فريمون دو تري بال باليت. قلت لكم كنت باغا ناخذ لي زوطخ les autres deux palettes اللي جايين في la même gamme mais que لقيتهم en rupture de stock. donc je pense que je vais le prendre dans une prochaine commande. donc voilà, c'était هذا هو اخر برودوي خديت. دونك نتمنى تكون هاد اللايف فيديو عجبتكم. انا نقول لكم تهلاو في راسكم بزاف، ما تنساوش تتابعوني في انستغرام كنبارطاجي معكم بزاف د الحوايج. نقول لكم تهلاو في راسكم بزاف ونتلاقاو في الفيديو الجايه. باي باي.